اسان وا مسئلو آهي اسان ڳوٺ بيرام سولنگي جو رهاسي آهيون محمد موسيٰ سولنگي اسان کي جيڪو آهي هي جو آهي رات تي جيڪو اڳي ڪجهه ڏينهن پهريون هن اڪبر آرائيء جي ڏوهه ٿي ويو ان ۾ اسان کي جيڪو آهي وڏيري گهرايو جيڪو آهي سانوڻ ۽ بلاول اسان جي مٿو ٿا بيهن اهي چوندا هئا ڏوهه تون ڀر جيڪو آهي سو ڪوڙي شاهدي ٿا ڏين پاڻ چور آهن چوري ڪرايون به اٿن ۽ وچ ۾ ڪوئي خوني به آهن ان ڳالهه جا هتان جي به ڪجهه ڏينهن سال پهريون هنن خون ڪيو آهي ۽ جيڪو آهي سو هي مون کي ڌمڪيون ٿا ڏين جو اسان توکي ٻي ڪنهن چوريء ۾ ڦاسائينداسين ۽ مان غريب آهيان مان ٻچڙا وٺي پريس ڪائونسل تي آيو آهيان منهنجي مون سان جيڪو انصاف پڄي اهو ڪيو ۽ جيڪو آهي موٽر جيڪو آهي مالڪن وٽ پهتو آهي بهرحال مالڪن وٽ پهتو آهي اهو مالڪن کان ڪير پڇي ته بابا توهان کي ڪنهن ڏنو يا ڪنهن وتو آهي ڇا ٿيو آهي هن جو ڀونگ ٻونگ به انهن وٺي کاڌا آهن يا ڇا ٿيو آهي جي ڪير منهنجي مٿان بيهي ٿو ته به مان ذميوار آهيان مان پنهنجا ٻچا به وڪڻي ڪري ۽ مان هن کي ڏوهه ڏنڊ ڀري ڏيندم مون غريب سان انصاف ڪيو وڃي جنهن ۾ نه سانوڻ ۽ هي بلاول سولنگي جيڪي منهنجي مٿان سولنگي آهن ولد اهو هن جو پٽ آهي رسول بخش ڪيو ۽ هو دلاور جو پٽ آهي ان جي باوجود به هو جيڪي ٻه وڏا آهن انهن جا هڪڙو صالح ۽ جيڪو آهي اهو دلاور سولنگي جي اهي قرآن کڻي ڳالهه ڪن ٿا ته بابا تون چور آهين اسان جا ڇوڪرا صحيح آهن ته مان ان جي باوجود به ڏوهه ڀريندس مان بيگناهه آهيان مون سان انصاف ڪيو وڃي ايس پي کي به مان اپيل ٿو ڪيان جو آهي مون کي جيڪو آهي مون سان انصاف ڪيو وڃي چوري تان اها ڳولي ڏسو ٿا مان هي قرآن پاڪ کڻي آيو آهيان مان نه ته سڀاڻي وڃي ايس پي آفيس تي قرآن کڻي ويهندس وڃي مون سان جي انصاف نه ٿو ٿئي مان غريب آهيان ڏوهه ڪٿو ڀريان مون سان نه ٿو ٿئي انصاف ته مان جيڪو آهي نه ته ٻارن کي پينٽرول هاري مان پنهنجو پاڻ ساڙيندس ايس پي آفيس جي اڳيان مون سان انصاف ڪيو. ابو سان انصاف ڪيو.